السلام عليكم ورحمة الله. بسم الله الرحمن الرحيم. عمری دوستا چه باز پت هستی و تی چوکان کو آئینی درمیان لگتی رکاوٹ ہستے چوک پہ تی چوکان کو ننندی بایدی تو چوکان دوستی بدے چوکان پہ تکرر مدروس سیتے اشیاء مطلب یہ مدروسی تی پہ احترام مکنا اننا اشیاء مطلب ہمشی اگا آئین سر مشکلات یا چوکانی اسکولا جاننا ہوتی سنگتانی دوما یا کیا غلطی ابری کو چوک بیا کی پتا گوشت بیکان چیا بازی چوک ہستی ہوتی پتا گوشت نکا تو ساچی ای ڈولا منی دوستان چوک خراب بیتے بایدی تھا ہوتی چوکان کو بینت دے خاص کر اگر چوک کمو مزن بھی بالغ بیتے ہمیں عمرہ رسی تو آئیے ہوتی سنگت بیکان تو آئیے ہمیں چو محسوس بکا کہ من تی پیتا پروانی من تی سنگت ڈولے ہیں تی سرا کا مشکلاتی کے تی سرا مصیبتی کے ہسی کرنا مروتے بیئے ترا بوگشی منی سرا مرچی بچکان کو منی کو مچی غلطیں ابری کتا اسکولا منی تو کا ای ڈولے ابر بیتا اگا منی دوستا تو چوکانی درمیان ایک فاصلے ہی بھی چوک میان ترا گوشت مکنا اگر خراب بنتے جن کی بکا اگا بچ کی بکا چیا ای سرا کی مصیبتی کے پتا ہوتی گوشت نکا کیا رو ڈھننا ہوتی سنگتا ہوشی تو سنگت نزانے ای چی ڈولے مردما آئیے امی فائدہ ہے شست کننتے آئیے گما خرابی گڑا تعامل کننتی تھی چوکے گما امی ڈولا چوک خراب بھی معاہدے پہنچے چوکان کو بنندے بچکی بھی اشار اگر جنکی بھی اشار چوک ہر چیزی ہوتی ماغ پتا گوشت بکننتے آئین سر ہر تکلیف بھی کہ ڈننا دکے خصہ موگشاں بیائیں ہوتی ماغ پتا موگشنتے اگر ڈننے مردمان گوشتے گڑا بزن تو چوک خراب بنتے منی دوستا گڑا ما خاص کر انی چھٹی پیدا کی واتی چوکانی نامہ بلکانی مسیدتا بلے روا قرآن واننتے قرآن حفظ کننتے دین اسلام تربیہ زیرنتے یلو مکنے روڈان سرا امسائک بھی بیزارا لکھتے مردمانی چوک یلو ما پیت وقتا وزاک چاکار گئے ادا اول لیلہ چیتکا گا آخر لیلہ امسائک بیزار کتگا چوکا روڈان سرا یلو ما چوک کاری مردم بھلے تربیت بھی دائگ روٹن تے انچے مردم ہستی من دوستا مزانے عالمی مردم دہ چوک کیا جنین جنکا و بچکا دہاں بھلے درو حافظ قرآن درو حافظ قرآن آئین حق بھی منی دوستان تی سرا ہمیشہ یک ڈولا بچار وتی چوکا یک ڈولا بچار جنکی بکنی شر اگا بچکی بکنی شر کیا باز مردم ہاں آئین تو کہ جاہلیت دنی دا ہستے بچکا وتی دا تحفہ کاری وستش شر گودگیری دنتے تر رگا بارتے جنکان وستا یہ چیز نکا کیا بچا جنکی اے مردم تو کا جاہلیت ہستے جنک او بچک در اللہ تبارک و تعالی دوستے ہیں آئیے اگر تر جنک داتا اللہ تبارک و تعالی تر داتا ہمیں چیزیں کہ تو بچکا دے جنکا بھی دے گو ہمیں ڈولا تو بچکا دوست دارے جنکا بھی دوست بدار گو اے چیئے اللہ تبارک و تعالی دوستے ہیں وہ انچے مردم ہستے ہوتی جنین سرد دہرے گشتے چیئے جنک کہا رہتا ہو تو ایران دی جنکی بیار اس نے طلاق دے ہاں مقصد شاید مرد تو ایک بڑا بچکی بکنی آو جنین ای دستا نہیں نا اگر تو مرد دیئے تو بڑا بچکی بکنی ای چیز منی دوستا اللہ دستا ہی جنک اگر طرح داتگی جنک منی دوستا اللہ تبارک و تعالی ایک نعمت ہے کہ طرح داتگی نبی صلی اللہ علیہ وسلم حدیث فرمائنی مجھتے من عال جاریتين حتى يبلغا كنت انا وهو في الجنة فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم مجھتے مردمہ کے دو جنک بھی آئیں شدید سر تربیت بدا دا کہ مزن بنتے منی گما بیتے جنتا جنتا مجھتے منی گما بھی دیکھے ایک حدیث فرمائنی مجھتے كنت انا وهو في الجنة كهاتين وتی لنکوک چوکتا نبی صلی اللہ علیہ وسلم مجھتے جنتا منی انچو نزدیک بیتے بیچے لنکوک چھتو دوئی نزدیکا مجھتے مردم کے دو جن کا تربیت بدا شبی سردا کے بالک با آئی دولہ بیتے جنتا من گما واللہ تبارک و تعالی یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء ذکورا
اللہ گشتے اللہ لہتیاں جنک دا لہتیاں بچک دانتے او یزوجہم ذکرانا و اناسا گشتے لہتیاں بچک جنک دوئیں دانتے ویجعل من یشاء عقیما انچے مردمہ بھی چوک کنتے آئیں چوک ندانتے انہو علیم قدیر چی وستا گشتے ہمیں وستا کہ اللہ علیم ہے اللہ قدیر ہے ہمیں وستا گشتے ماں لہتیاں جنک داتا لہتیاں بچک داتا لہتیاں جنک بچک داتا لہتیاں چوک ماں نداتا گشتے چیا انہو علیم گشتے اللہ علیم ہے آج اکثر ذاتی چیز تو کا تی فائدہ ہستے تی نفع ہستے انہو علیم و قدیر و اللہ قادر ہے اگر بلوٹی طرح دات کنتے بلے ہمیں چیزیں کی طرح دات کا جنک بھی اشر بچک بھی اشر تی فائدہ وستا تی نفع وستا منی دوستا اگر تو وہ تی چوکا دیکھیے دنگا چی شکر بچارے چوکا نی دل تو کا یک دشمنی پیدا کبھی براتان وستا اگر وہ تی گوھاران وستا اگر گوھاران جنکا ہمیں ڈولا چی اگر تو یک چوکیے بھی دیئے آیا ما دیئے آیا زہر کہتے ہیں چوک کے سرا باندھا ہمیں چوک ناپتفاق بنتے وقت موتا جنگ با مدام گشتے میں پھتچیے پلانی دھنتے مارا ندام تی سرا بھی زہر کہتے چوکا ای جائز نہیں وہ صحیح بخاری حدیث ہستا نعمان بن بشیر صحابی نبی صلی اللہ علیہ وسلم میں گشتے میں کسان بیتگا منی پتا یا غلامی منا داتا یہ پسر غلام بیتگے نا جنگا شتگا کافرانی اگر غلام چیز دوکتا مسلمان غلام بیتا مولد بیتگے گشتے ہیں غلامی منا منی پتا داتا اکا رسول اللہ وسط گشتگی فلان غلام موتی چوکا داتا بجن نعمان بن بشیرہ فرمائت نبی صلی اللہ علیہ وسلم گشتے تو وتی درو چوکا داتا ہو گشتے انہا یا رسول اللہ گشتے گوڑا واپسی کا جگہ ایک روایتی فرمائنی گشتے یا رسول اللہ موتی چوکا تحفی داتا موتی چوکا تحفی داتا تو شاہد بھی دی رسول اللہ صلی اللہ علیہ وسلم گشتے ما ظلم سر شہادتی دات نہ کنا ظلمی چیزیں ہوستا ما شہادتی نہ دیئے تحفی واپس کا چیا آیا وتی یک چوکی داتا گا آیا نہ داتا گی تی بڑا منی دوستا ہی مسترے چیز ہمیشہ تو وتی چوکا دوستا یک ڈولا بچا درو چوکا ہوتی اگر شیئر تحفی دا دمی کا بدے گو ہو انچی چوک ہستو تی پتا استا بلکہ مات پتا استا مہربانی انچی چوک ہستے مثلا قرآن وانتی قرآن حفظی کو وتی نمازا وتی عبادت کا شرعی اشیاء تحفی دے پروانی تاکہ دیکھے چوک بگندر تی گستی میں پتا چی وستا شیئر داتا ہمیں وستا کہ میں مات پتا استا شرعی چوکی میں مات پتا نہیں مہربانی ہمیں وستا داتی گی آبی تاکہ چیزیں بکنانتے وہ آبی نماز بکنا آبی قرآن بواننتے آبی ہوتی مات پتانی وستا مہربان بوان